نيشنل هاء وي روڊ تان پاڻي بيهڻ سبب روڊ اکڙي ويو، مختلف هنڌن تان روڊ ۾ وڏا کڏا پئجي ويا، ٽريفڪ ڪلاڪن جا ڪلاڪ بيهجي وڃي ٿي، مسافر پريشان حال، رپورٽ موجب نيشنل هاء وي روڊ تي مختلف هنڌن تان برساتي پاڻي بيهڻ ڪري روڊ خراب ٿي ويو آهي، ان سلسلي ۾ هالاڻي، ڪوٽڙي، ڪبير، پير وتيو، ڍوڍا، ڪنڊيارو سميت ٻين هنڌن تان پاڻي وهڻ سبب روڊ تباهه ٿي ويا آهن ۽ روڊ ۾ وڏا کڏا پئجي ويا آهن. جنهن سبب ٽريفڪ ڪلاڪن جا ڪلاڪ بيهجي وڃي ٿي، مسافرن سميت ايمرجنسي ويندڙ مريضن کي مشڪلات کي منهن ڏيڻو پوي ٿو ۽ امدادي ڪاررواين سميت شهرن کي عام رسد پهچڻ ۾ ڏکيائي اچي رهي آهي. رهواسين چيو ته پاڻي وهڻ سبب روڊ تي هنڌان هنڌان کڏا پئجي ويا آهن پر نيشنل هاء وي اٿارٽي وارا ننڊ ستا پيا آهن. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.